magaalada Marburg ee dalka Jarmalka waxaa markii ugu horeysay kulan soo dhaweyn oo aad u heer sareeya loogu qabtay la taliyaha madaxweynaha dawladda federaalka Soomaaliya ee qaarada Yurub mudane Daahir Jabshi waxaana kulankan soo qaban qaabiyay maamulka dawladda guud ee jaaliyadaha Soomaalida ee dalka Jarmalka gudoomiye engineer Hassan Burale gudoomiye ku xigeenka dawladda guud ee jaaliyada Samir Hassan Hussein agaasimaha dawladda guud Ibrahim Ishaaq waxaana sidoo kale kulankan ka soo qayb galay ururada jaaliyadaha Soomaalida ee dalka Jarmalka culimaadiin iyo ganacsato waxaana ujeedka shirkan uu ahaa sidii lagu hirgelin lahaa wada shaqeyn buuxda ee dhexmarta dadka Soomaalida ee qaarada Yurub ku nool iyo dawladda federaalka Soomaaliya taasoo lagu wajahayo jaanisada dalka ka jiro sida maalgashiga dalka horumarinta waxbarashada caafimaadka iyo East Africa ugu horeen waxa halkaas ka hadlay gudoomiyaha dawladda guud ee jaaliyadaha Soomaalida ee dalka Jarmalka engineer Hassan Burale بسم الله الرحمن الرحيم ما أنتوا حاسوين ما ناي كلن آتوا قيما بدن أو أن كل سلوين إنه لطليها مدحينا دولة فدرال كسوماليا مدن داهر أو ما أنت نوجي مجال كاسل سوى كله كان وح كان وين كقاتي كلن كان جليد مابو سقى ساهن وح أوسو أجا سمي دولة جود دولة حمله إذا وكلا آه قدوم يكحين سمير حسن حسين إيو إبراهيم إسحاق وأح اسمها جوريا دلدة يعني جو أح قدومي هذا دلدة نسيت أقول واحد أنا لجوه قدوم يكحين هذا جالية دماغك أمير عبسية إيو رمان نحبنا هكلا وهل هل هذا عن نزول كوبي كريم نسيت أقول واحد أنا يميت جالية دا غير دامشتات نسيت أقول غير كاسل جالية دودا جالية غير جيسن إيو نستطيع وتقنا يجنا واحد من الناس وشبعين عايش شرف ويني نوتهاي كلن كان وحن كفتة مفترينا أركتيرنا أه نسيدين أمدين كرنا ما دام ونرجعو لطليها مدحوينها قارة يوروب نسيدين أمدين كرنا أما هرمر أوسمين كرنا لما أمد الصومالية دي قارة يوروب كنول نسيدين سوي حري كرا دلكي نسيدو تجينا وحلوه قبان كرا مرحبا انا وقارتي ودن كان كنا بنقول اني عقبات بدنا الجيرو هل كان عقبات بدنا كجيران مرك عقبات هي اللي سو افجرو ستوس اهنا عقبات دينا اي وحتر كينا اي هرمارينتا دالك ان او هينا انت ما مقارتي ستوس اينا اي مدحوينها اي او قارتو يضو ميالك لان لو مرينين مركا وحان سود وين انا بدومية داهر هدين قولنا هرير كاسل او ان عكبت اهاي كل يوم حرجينا إن شاء الله كل كائن وما نكون دور كل المعرتي قيم بدل واحد بدل المعرتي أن كوكا فعلا صندورنا سوق الواحد المعرتي سلام جار السلام يا صاحبك مرنا لتريا من حوينا معرت قارد يروح مدن الداهر جبشة وطبعا عن سليا شقة عرق إنه وطاله شقة صون طبعا كل الغره المعرتي سكحتك يعني ذاها إيوه سيدي معرتي إيش نقولها تلد معرت سدو وشقين لها سمركز أي معرت ونقطة أرن أو معرت waxaan kaliya kubra rajna umadeed Soomaaliyeed inay isku xirnaadaan waxooda qabsadaan dalka wuxuu baahan yahay maanta duruf badan badalka ka jira hadeen noqoto fatahada geysi badan dalka ka dhacay hadeen noqon lahayd naciib badan aadan soo dhaweeyay waxa sharaf iyo inaan halkan wada joogno gudoomiyihii guud ee dalalaha jaaliyadaha Soomaaliyeed engineer Burale la tiriyay madaxweynaha waxa la yahay hawlgalka ugu taala oo hadii aad sideedadii caqabada fara badan ka horkeedi doonto haddaad gidaaday tahayna waad ka gudbi haddii kalena dee kuu horeba way jireen halkoodin badmar ugu mahadcelinayaa walaalkay Daahir Xuseen Cali la taliyaha madaxweynaha jamhuuriyadda federaalka Soomaaliya oo maanta marti inoogu ah magaalada Marburg waxaan leenahay bal ku soo dhawow waxaan kaloo halkan ugu mahadcelinayaa walaalkay qaali oo asagana runtii shirkan in maanta uu qabsoomo inuu soo abaabulay Mastan Hassan Burale waxaan leeyahay aad iyo aad u mahadsan tahay waxaan ugu mahadcelinayaa qabaqabada wanaagsan ee hoos qabada qabiyo kulankan qiimaha leh waxaan soo dhaweynaa lataliya madaxweynaha qaarada Yurub Mastar Jabshe dhammaan martisarata meesha ka soo qayb gashay waan wada salaamayaa waxaa wanaagsan waxaan ahalka bilowday horu socdaan reer yurub qabinaan qabnaa haddii aan nahay jaaliyadda ku nool waddanka jarmalka
تاسون هرت أجن عن أهم السنة هاي وحشيجي إنه إني نقول دونا هل بعد نقول للسيد ودنا وهم كلها نور لأننا عنا أكون سنين وأور قده إن يدكمين كده إن أنا أكون سنين وعد يورب لقبته يعني كذي وعن عصر يا مركا أنا وقف أيدي سنة يا مدام ونريد جوا ما أعتقد كأن نيجر سين كربلا الصومالية يوم ده وين حسن شيخ محمود مسترجع الجبشة أنت أقومهم سن أو رجل ملك قاضي أو فرنت وين عن دوت كأسرة هنا هنا النقطة وطن كجرمل كأنه سنة قون سنين دولة الصومالية كجر قوم يدو اللي بهذا وحي قيمة لهذه مركي هذا القرشيان قياستي وحي تهي هذا القيمة بدنو ما أنت عن قرشيني وحن هذا الكن وصو قرشيستي إن ولكن حسن كهر إن كل واحد اسكو حد تلدد كشي كيني مارنك ومركي غوريسي وطن كجرمل كأنك أركيو إن حسن أسكاغا أدعي أكاغا مهد علمنا أدعي أنت كلا أكل شقيسة مستر إبراهيم يا أنت كلا سمير يا أنت كلا أكل إنك مقاوة حاضر كمر أسكو حركة ومدى صوماليات أهنا لطريا gabagabadii kulankani waxaa ka hadlay la taliyaha madaxweynaha dawladda federaalka Soomaaliya ee qaarada Yurub mudane Daahir Jabshe bismillaah alhamdulillah salaatu wasalaamu ala rasuulillaah ama jaliid Soomaaliyeed gaar ahaan jaliid Marburuk dumiya Hassan qof waliba maqamka masabka imaash ku fadhida ku salaam salaam alaykum wa rahmatullaahi wa barakaatuh salaam kidib maanta waa maalay وأما الأدوات غير بدن ولا لها قيمة له مركب ربع عروه عن كتزار رجر ملاها سكح القامي إن نقصو دويان ما صب كايا ما موس كان شرفت بدن وإذا كمان علنا ما ذلك اللي ذا ما ذلك كذب كان طبعا ربعنا إذا شيءه ضل كدولة دولة هاي هلا هذا دولة نروح يسوى مقعد سفير دولة دولة ده اللي هو ذاكته أنا كو كلمة دولة لكن ماذا تقولي ده؟ هي شعب الصومالي ده قارض يوروب. أنا باهي دوري نقود بيو، وهاي وباهي نقود بيو واحد دولة ده كرتون وسوق بيو تصل لهم. جالية ده سجارة وحنقوم هذا علينا يا حريرها بدن عجلي هذا خيمة بدن حريرها ده صوها إن اللي هو ده إنه جالية ده عن سوقني ماذا ورال كي حسن أنا أدو ما علينا توكل عبد الرحمن. سمير قدومي إبراهيم إسحاق يوديال كله حان سكون نمد ما دام غير جرب الأنهاي إن أفضل يكبر مرنه سو ما شدوا إن قطه وهي كذا من دلوق جودة قرط دور بالديس دوره وهي أنا يوم قاعد لايف كم ده تويد الصومالية أنا يوم حالتي بل قاعد يا وهي أدي ديبتان أما ما ده تويد وبعند هنا قرن كذا الكوبس الرئيدو إن لكارسي دور عتكين بيلاهين أقول باي واحد شكتا وحبيك بلاوضه وأن حدود لهين وحبيك بلاوضه حدود لهين وبيلي بغرك وبدعكت بيلي بدح إميدك بودن وسكر لي ملابا عشان تقرأ دونك كل لي ما أهلوكت بيلي هو بريمير ماستر كان أي سوري وهي ما سمح لي سكي اللو حدودها كو أديقو بريمير ماستر كان كوب كستو وعدوني دكا جوكتو خدم الله